سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني. هلو کٻڙو هلون چانهه پيئڻ. نه پياريندي تنهنجي مرضي دا. هلو اربو هلون چانهه پيئڻ هوٽل تي. ها نه ڪم ڪيو چانهه جي پيئڻ جي نيت ئي نه اٿو. دور اهڙو ٿي ويو آهي مهانگائي ٿي وئي آهي ملڪ ۾ وڌي سو ڪو يار چانهه پياري ئي نٿو. اهو دوست الائي ڪاڏي هليا ويا چانهه پياريندا جيڪي سڏي اهي يار الائي ڪاڏي هليا ويا ماني کارائيندا جيڪي سڏي ماني کارائيندا جيڪي سڏي الا چانهه پياريندا جيڪي سڏي اهي دوست الائي ڪاڏي هليا ويا چانهه پياريندا جيڪي سڏي مهانگائي اهڙي ٿي وئي آهي ڪو دوست اسان کي چانهه پيئڻ لاء تيار ئي ناهي مهانگائي اهڙي ٿي وئي آهي ڪو دوست اسان کي چانهه پيئڻ لاء اصل ئي تيار ناهي اهي دوست الائي ڪاڏي هليا ويا اسڪوٽر تي کڻي گهمائيندا جيڪي سڏي شهر وٺي ويندا جيڪي سڏي ڏاڍو کارائيندا پياريندا جيڪي سڏي. اڙي بس ڪري چانهه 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 ڪڏهن پنهنجي پئسن جي پيتي ٿي. وو ڀولو وو ڀولو مٺو واھ زبان سنڀالي ڳالهاء مان توکي ڪڏهن چيو آهي ته چانهه پيار مون کي مان ته ڪلام پيو ڳايان ري. اڙي سجاد مکڻي صفا ڪنگال آ تون صفا ڪنگال اصل. هين بلي هاڻي تون به مان تي توڪان ڪري تون پاڻ ٻين کان چانهه پيئندو آ ري ڪڏهن پنهنجي پئسن جي چانهه پيتي ٿي کڻ ته قسم. نه کڻندم. نه نه اڄ کڻ ته قسم. قسم تڏهن نه ٿو کڻي ڏس پنهنجي پئسن جي چانهه نه پيئندو ٻين کان پيئندو آ نه. سڙيل بوڙيندا ڪڏهن پنهنجي پئسن جي چانهه پيئندو ڪر. اڙي زبان سنڀالي ڳالهاء ڏس رد ڦد نه ڳالهاء. هٿ هيٺ ڪر هٿ هيٺ. مان چوان ٿو اهڙو ٺوسو هڻندومانء ڪراچي وڃي نڪرين. ٺوسي جو نالو نه وٺجانء. اڙي ڇا ڇا ڪندي ڪندي ڇا بڙڪ تون مان اهي داٻا پاڻ ماڻهن تي ڪندو آهيان تون هل مري وياسين ڪم وڌي ويو سدا. سنگت اميد ڪيان ٿو هي منهنجو وڊيو اوهان کي ضرور پسند آيو هوندو اگر پسند آيو آ چينل کي سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.